نوکتریں حالاں دلگوش کنیں۔ اسلام آباد ہائی کورٹ ءَ نیشنل پریس کلب ءِ دیما بلوچ نودربرانی زہرشانی ءَ پد آہانی سرا مقدمہ درج کنگ ءِ ہلاف ءَ کیس گوشدارگ۔ اٹارنی جنرل خالد جاوید خان، آئی جی اسلام آباد احسن یونس اور ایڈیشنل تہی کارانی سیکرٹری آمید گس ءَ پیش بوتگاں۔ اسلام آباد ہائی کورٹ ءَ اطہر من اللہ ءَ گوشتگ کہ آمید گس بلوچ نودربرانی توار ایر جیگ کنگ ءِ اجازت نہ داں۔ اے نوکتریں حال ءَ اسلام آباد ءَ چہ سر کنگ کہ اسلام آباد ہائی کورٹ ءَ نیشنل پریس کلب ءِ دیما بلوچ نودربرانی زہرشانی ءَ پد آہانی مقدمہ درج کنگ ءِ ہلاف ءَ کیس گوشدارگ بوتگ۔ اٹارنی جنرل خالد جاوید خان، آئی جی اسلام آباد احسن یونس اور ایڈیشنل تہی کارانی سیکرٹری آمید گس ءَ پیش بوتگاں۔ اسلام آباد ہائی کورٹ ءَ اطہر من اللہ ءَ گوشتگ کہ آمید گس ءَ بلوچ نودربرانی توار ایر جیگ کنگ ءِ اجازت نہ داں۔